مولا علي مشڪل ڪشا سائين فرمائيندو آهي، پنهنجي جوانيء کي پوڙهائپ کان اڳ غنيمت سمجهه، پنهنجي صحت کي بيماري کان اڳ غنيمت سمجهه، پنهنجي زندگيء کي موت کان اڳ ۾ غنيمت سمجهه. منهنجا مٺا، اڄ به ٽائيم آ، اڄ به وقت آ، موٽي آ، موٽي آ پنهنجي پنهل رب جي درٻار ۾. الله جو قسم آ ڪير ڪنهنجو ايترو انتظار ڪونه ڪندو آ جيترو راڻو رب تنهنجي منهنجي توبه جو انتظار ڪندو آهي. ڪير به ڪنهن جو ايترو انتظار نه ڪندو. دوست، يار، گڏ هلڻ وارا منهنجا دوست، الله پاڪ پئسو ڏي، پئسو به هجي، دولت به هوندي آ، منهنجا مٺا ڀاء، پاور به هوندو آ، اثر رسوخ به هوندو آ، پر جيئن جيئن زندگي وڌندي ويندي آ، عمر وڏي ٿيندي آ، ڏاڙهيء ۾ اڇا وار اچي ويندا، منهنجا دوست، مٿي ۾ اڇا وار اچي ويندا، بالآخر اهي به لمحات، اهو به ٽائيم اچي ويندو آ. جسم ۾ بيمارين جي يلغار اچي پوندي آ، ٻه ٽي ٻه ٽي بيماريون هڪڙي وقت ۾ اچي وينديون، منهنجا دوست، بليڊ پريشر به اچي ويندو، شگر جي بيماري به اچي ويندي، معدو خراب ٿيڻ لڳندو آ، ٽنگن ۾ جسم ۾ سور ٿيندا آهن، منهنجا دوست بزرگو، هلڻ کان لاچار ٿي پوندو آهي، انسان بستري جي حوالي ٿي پوندو آ. جڏهن بستري جي حوالي ٿيندو آ، اهي پنهنجا اختيارات، پنهنجا پاور، پنهنجو ڪاروبار ٻچن جي حوالي ڪري ڇڏيندو آهي. منهنجا دوست بزرگو، جيڪو ڪاروبار پاڻ هلائيندو هو، اهو ٻچن کي ڏيئي ڪري بستري جي حوالي ٿي ويو. جيڪي دوست يار منهنجا مٺا هڪڙي لمحي جي لا پريشان پري نه ٿيندا ها، هڪڙي لمحي جي لا جدا نه ٿيندا ها. انهن دوستن سان، انهن يارن سان ملاقات جو سلسلو ختم ٿي ويو. اهي دوست مهينن جا مهينا پڇا ڪرڻ کان به ويا، فون ڪرڻ کان به ويا، حال احوال ڪرڻ کان به ويا. بالآخر اهو اچي ٽائيم ٿيندو آهي جو اهو انسان منهنجا پيارا دوستو لٺ جي سهاري تي اچي ويندو آهي، تڏهن کيسو به خالي ٿي ويندو آهي. منهنجا دوست صحت به ڪانه رهندي آهي، دوست به ڪونه رهندا آهن، ٻه ٽي ٻه ٽي بيماريون هن جي مٿان مسلط هونديون آهن. ان وقت ۾ هي پوڙهو انسان سوچيندو آهي، يار زندگي رب سان بغاوت ۾ گذاري آ، رب جي نافرماني ۾ گذاري آ، الله ۽ الله جي رسول جي احڪامن کي ٽوڙيندي گذاري آهي، هاڻي ته پوڙهو ٿي ويو آهيان، پئسو به ختم ٿي ويو، دوست يار به ٽٽي ويا، هاڻي بيمارين اچي ورتو آهي ۽ پوڙهو به ٿي ويو آهيان، جيڪڏهن هن حال ۾ مان الله جي درٻار ۾ ويندس، خبر ناهي منهنجو رب مون کي قبول ڪندو يا ڪونه ڪندو، منهنجو رب منهنجي توبه قبول ڪندو يا ڪونه ڪندو. منهنجا دوست، ٻانهو ائين سوچيندو آهي، غيب مان آواز ايندو آ، منهنجا ٻانها، تو مون رب کي وساري ڇڏيو، پر مان رب ڪريم توکي ڪونه وساريو آهي. اڄ به موٽي آ، جڏهن توکي دوستن ڇڏي ڏنو آ، جڏهن توکي اولاد به ڇڏي ڏنو آهي، جڏهن تنهنجي صحت به ساٿ ڇڏي وئي آ، ان زماني ۾، ان وقت ۾ به منهنجي گهر ۾ هلي اچڻ تنهنجو ڪم آ، توکي معاف ڪري پنهنجو دوست بنائڻ مان رب ڪريم جو ڪم آهي. پوري زندگي الله پاڪ جي نافرماني ۾ گذاري موٽي اچي ته منهنجو رب صرف معاف ڪونه ڪندو آهي، الله پاڪ ان سان دوستي به رکندو آهي. ان الله يحب التوابين قرآن ٿو چوي ته رب العالمين توبه ڪرڻ وارن کي پنهنجو دوست بنائيندو آهي.